أبو راضي. نعم. عندك قصيدة الأبجدية. نعم. ما شاء الله على جميع الحروف اللي جاية ما شاء الله. على جميع الحروف بالضبط. ما شاء الله. طيب ودنا نسمع ألف. الألف ألفت من نظمي وقيفاني ما يرضي الله في الدنيا ويوم الدين. دين. والباء ذكره باسمه نطقة لساني من عاد عمري سنة ما تجاوز السنتين. تاء. تبعت النبي وآيات قرآن كل من حفظها حفظها الله في الدارين. ثاء. والثاء ثمار العمل تجناه الإيماني يا بخت كل من يوقع مذراه مذراه زين. زين. الجيم. الجيم جد واجتهد وتجاوز الثاني وانظر لقدام ما دام نظر في العين. عين. والحاء. والحاء احلم بالامل لا تكون كسلان يوم الكسل يقطع امالك كما السكين. سكين. والخاء. خلاف النوايا غزو شيطان. للشار واحد تشتت وانقسم شارين. شهرين. والدال. درب المهونه فيه تهتاني وانت بكيفك تخير والطرق ثنتين. انت. والذاء. طريق الجماله جود واحساني حافظ على الجود واحرص على الشرف والدين. دين. والراء. ارحم من تحب لا تكون عدواني ولا مراوغ منافق مثل باوجهين. وجهين. حرف الزاء. الزاء زوال النعم يسبقه عصياني يا عاصي الله به تخسر في الثنتين. الثنتين. السين. السين سر في طريقك لا تلف ثاني واعرف طريقك ودربك متجه بك وين. وين. والشين. شاور وشنف كل في جاني لما يشاور ضواب التفرقه والبين. والصاد. صد من طريقه كل فتاني لا جاك يهجى اصحابه بالكلام الشين. فين. والضاد. ضرب الهدف يحتاج رميان يعني. يخطي ولا يصيب من سدد على هدفين. هدفين. والطاء. طمع في المخوه طول الزمان لا تكسر الخو كسره مثل كسر الصين. الضاء. ضاء ظهور الحقيقه واجب ايماني لا تخفي الحق لو بتنقسم نصين. الصين. والعين. عن واستعن وتجاوز عن واستعن لا تكون عواني من عين الناس ما خرج ذات العين. والغين. غربتك ما هو هاجر الاوطان غربتك في القبر من تحت الحجر والطين. طيب. والفاء. في القبر تضوي بين الاكفان ملكك لغيرك وإن جاهك لغيرك ومن ملكك تصير مترين. والقاف. قدم لنفسك جود واحساني تلقاه في يوم لا سلفه ولا شدين. والكاف. كل شخص له ساعات وثواني وأمة محمد من 60 لل70. الله. واللام. واللام لابد من كفه لابد من كفه وميزاني له قرح حسابك وشوف مكسبك من الحين. والميم. من ما حسب مكسبه خسران في يوم ما تنفع الحسفه ولا يهوين. والنون. والنون ناديت على الهاجس يجعان من شان رشد الحبيبه ينظم البيتين. والهاء. والها هديه كل من زار ديواني جملة نصائح مقسمها على شطرين. والواو. والواو واحد أحد على العرش وحداني مالك ملوك السماء والأرض والثقلين. والختام الياء. والياء يدوم الوفاء ما بين الأخواني والود يبقى على طول الزمن حرفين. حرفين. والختم صلوا على أحمد نسل عدناني اللهم صل وسلم. وآله والأصحاب يتكرر 12000. 12000. اللهم صل على محمد. صح لسانك يا أبو راضي. صح. ما شاء الله قصيدة طيبة ما شاء الله. الله يعافيكم. الله.